السلام علیکم جناب، اے پروگرام پنجاب شیر پنجاب ہوٹل دے طرفوں ہویا ہے اور ضلع گوجرانوالہ دے وچ اے جی ساڈے بھائی تنویر صاحب نے جڑے کہ شہر گجرات دے نے گوجرانوالے بھی انہاں دا بہت احترام ہوئے بہت محبت کردے نے گوجرانوالی انہاں نال اے بھائی تنویر صاحب نے اے جنہاں دا چینل ہے جناب لالا احسان ولاغ صاحب نے لالا احسان ولاغ لکھو گے تو تہاڈے کول سامنے آ جائے گا سارا پروگرام جی مہربانی شکریہ دعاؤں کے ساتھ یاد رکھنا تھینک یو اے جی عابد لوہار آپ گجرانوالا تے جس بندے نے بھی جس بھرا نے بھی اے لالے دا پروگرام سننا ہوئے تے میرے نال رابطہ کر سکدا ہے اور میں بھائی دا بھی نمبر انشاءاللہ چاڑھ چھڑا دا ٹھیک ہے جی تے دیکھو انجوائے کرو بڑی مہربانی جی میں جس بھرا نے بھی میرا چینل سبسکرائب نہیں کیتا وہ سبسکرائب کر لے تے لائک کرے شیئر کرے کمنٹ کرے اور کیسا پروگرام ہویا اس پروگرام نو اس پروگرام دے تقریباً 14-15 گلوکاراں نو موقع ملیا تے اونج تے ویسے 40 توتے گلوکار سی جڑا بھی گلوکار میرے ہیں تے انہوں نے پنیاں کھو سڑیاں نے چوڑیاں مار مار کے کوئی سانوں موقع دو سانوں موقع دو تے میں پھر جن ہو سکتا سی انہوں نے میں اگے کیتا ہے باقی حالی جن بھی آئے سی وہ سارے گلوکار ہی سی تے پھر وہ تقریباً ایک پروگرام لالا نذیر نہیں ہے اس پروگرام چ تقریباً 14-15 نو موقع ملیا اور تساں دیکھو دے تے انجوائے مطلب کوئی میوزک دے وچ کوئی کمی نہیں رہ گئی ہر میوزک دی ہر چیز تساں تہانوں نظر آوے دی بہت ہی پیارا پروگرام ہویا تے دیکھو انجوائے کرو بڑی مہربانی بابر آف بٹرالی گجرالا یہ سارے بھرا نے 10 سال سعودی اکٹھے رہے ہیں اج اس پروگرام چ آ گئے نے انہاں دی بڑی مہربانی درشن ویکھ کے بابر تیری دعاواں نے اللہ پاک تینوں خوش رکھے تو ساڈا مہمان بنیا بڑی مہربانی گلوکار رامدیر پاس ہویا چوہی پرویر آف ہویا عابد لوہار آف احسان اللہ پٹی صاحب باقی چوری سلیم آف ہمڑے اور دیگر امن مہربانی آنند فروز صاحب کا گایا کلام پیش کر رہے ہیں جے تینوں انہاں لوکاں ویکھ لیا ماں کہندی ہے جے تینوں انہاں لوکاں ویکھ لیا تے پھر کی ہوئے گا
ਤੇਹੀ ਰਹਿੰਦੀ ਏ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਇਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਡਰ ਨਹੀਂ ਤੇ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਏ ਧੀਏ ਉਹ ਜਿਹੜਾ ਸਮੀ ਏ ਬਸੀਰ ਅੱਲਾ ਪਾ ਕੇ ਉਹ ਤੇ ਵੇਖ ਰਿਹਾ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਖੌਫ ਖਾ ਤੇਹੀ ਰਹਿੰਦੀ ਏ ਅੰਮਾ ਉਹਦਾ ਤੇ ਮੈਨੂੰ ਬਿਲਕੁਲ ਹੀ ਨਹੀਂ ਡਰ ਤੇ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਏ ਧੀਆ ਕਿਉਂ ਤੇਹੀ ਰਹਿੰਦੀ ਅੰਮਾ ਤੂੰ ਮੇਰੀ ਇੱਕ ਮਾਂ ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਇੰਨਾ ਪਿਆਰ ਕਰਨੀ ਆ ਹੱਦ ਲਾ ਦੇਣੀ ਆ ਤੇ ਉਹ ਤੇ ਮੇਰਾ ਸੱਤਰ ਮਾਵਾਂ ਜਾਂ ਮੈਨੂੰ ਕੀ ਲੋੜ ਹੈ ਤੂੰ ਖੋਲ ਤਹਿਰਾਂ ਦੀ ਅੰਮਾ ਮੈਂ ਇੰਜਈ ਨਹੀਂ ਲਾਈਆਂ ਮੈਂ ਕਿਸੇ ਵੱਲੋਂ ਵੇਖ ਕੇ ਲਾਈਆਂ ਤੇ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਧੀਆ ਕਿਤੇ ਵੱਲੋਂ ਵੇਖੀ ਤਹਿਰਾਂ ਦੀ ਆਦਤ ਨੂੰ ਦੱਸਾਂ ਜਨਾਬ ਸਭ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਕਿ ਜ਼ਰਾ ਖਮੋਸ਼ੀ ਪਹਿਲੋਂ ਰੱਬ ਨੂੰ ਯਾਰ ਦਾ ਸ਼ੌਕ ਹੋਇਆ ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਕਰਨ ਜਮਾਲ ਮਾਏ ਆਇਆ ਵਹੀ ਲੈ ਕੇ ਤੇ ਹੋਇਆ ਤੁਰਤ ਹਾਜ਼ਰ ਉੱਥੇ ਲੈ ਆਏ ਯਾਰ ਨੇ ਯਾਰ ਨੂੰ ਪਾਲ ਮਾਏ ਆਮੋ ਸਾਹਮਣੇ ਆਮੋ ਸਾਹਮਣੇ ਰੱਜ ਕੇ ਵੇਖਿਆ ਨੇ ਇਹ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਫਰਕ ਨਾਲ ਮਾਏ ਹੋਰ ਦਿਲਾਂ ਦੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਲਈਆਂ ਨੇ ਹੋ ਸਾਥ ਇੱਕ ਹੋਈ ਨਾਲ ਮਾਏ ਮੇਲ ਯਾਰ ਦਾ ਨਾਮ ਮਰਾਜ ਹੋਇਆ ਆਵੇ ਗੁਰਾਮ ਦੇ ਫਲ ਮਾਏ ਉਹ ਤਾਂ ਜਗ ਤੇ ਵਾਰ ਸੱਤਿਆਂ ਜਈ ਹੀਰ ਰਾਂਝੇ ਨੂੰ ਗੱਲ ਸੁਣਾਈ ਬਖੜ ਮੰਜੇ ਬਦਲ ਲਫੜ ਮੰਜੇ ਜਾ
ਕਰਦੇ ਹਾਂ।